بلوچستان ءِ دمگ تربت ءَ ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ ءَ وتی کارگس ءَ درچک کشت ءُ پلانٹ فار پاکستان ڈے بزاں درچک پہ پاکستان ءِ روچ بندات کت۔ اے درگت ءَ جنگلات مکران آفیسر عبدالوحید، ڈویژنل فارسٹ آفیسر نصرت اللہ بلوچ، ایجوکیشن آفیسر عبدالغفور دشتی، ایکسین بی اینڈ are Abdul Qayyum, ڈپٹی ڈائریکٹر زراعت محبوب علی، ڈپٹی ڈائریکٹر حیوانات ڈاکٹر حنیف، ڈپٹی ڈائریکٹر سوشل ویلفیئر قدیر لقمان، ڈپٹی ڈائریکٹر حیوانات طارق علی، پرنسپل عطا شاد کالج ڈاکٹر واحد بخش بلوچ ءُ دگہ سرکاری اگدہداراں درچک کشگ ءَ بہر زرت ءُ درچک کشگ ءِ مہم بندات کت۔ ڈی سی ءِ کارگس ءَ پد کمشنر ءِ کارگس ءَ ایئرپورٹ روڈ ءُ دگہ جاگہاں درچک کشگ بوت۔ ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ اے بابت ءَ ہیڈ آف ڈیپارٹمنٹانی گوما دیوانے برجم دارگ بوت۔ آئی ءَ درائیں ادارہانی اگدہدار وتی کارگس ءُ ادارہاں درچک بکشیت۔ اے بابت ءَ ڈپٹی کمشنر حسین جان بلوچ ءَ گوشت۔ جیسا کہ آپ کو پتہ ہے کہ آج پلانٹیشن کے حوالے سے میرے آفس میں ایک سیریمنی ہوئی، تو اس کے ساتھ ساتھ جتنے بھی جو ہمارے ہیڈ آف ڈپارٹمنٹس تھے، وہ انوائٹڈ تھے۔ اور جو ٹارگٹ ہم نے سیٹ کیے کہ کم سے کم 40,000، انیشیل فیز میں 40,000 پودے ہم ڈسٹرکٹ کیچ میں لگوائیں گے۔ تو اس حوالے سے ایجوکیشن ڈپارٹمنٹ، ہیلتھ ڈپارٹمنٹ اور جتنے بھی جو ہمارے ایگزیکیوٹنگ ایجنسیز ہیں اور دوسرے ڈپارٹمنٹ کو ہم نے ٹاسک اسائن کیے کہ ہم میکسیمم پودے لگوائیں اور اس کے بعد جو بھی پودے پلانٹ ہوں گے تھرو آؤٹ ڈسٹرکٹ کیچ، پھر باقاعدہ اس کی نگرانی ڈسٹرکٹ ایڈمنسٹریشن کرے گی اور اچھی کوانٹٹی میں ہمارے پاس اس ٹائم پودے ہیں، تو ان کو بھی میں یہی ریکویسٹ کرتا ہوں، جنرل پبلک کو بھی یہی ریکویسٹ کرتا ہوں کہ وہ اپنے ایریا میں، اپنے گھروں میں اور اسکولوں میں جتنا بھی ہو سکتا ہے وہ پودے لگوائیں۔ اے درگت ءَ فارسٹ آفیسر نصرت اللہ بلوچ ءَ گوشت۔ سر، مرچی پلانٹ فار پاکستان ڈے، مونسون ٹری پلانٹیشن کیمپین ہے اور اے پورے پاکستان ءَ بوگا ہے۔ مرچی الحمدللہ ڈی سی ءِ مطلب کوآپریشن ءَ چہ یک بہترین اندازے ءَ ڈسٹرکٹ کیچ ءِ توکا اولی چکر ءَ یک اے وڑیں بلاہیں پیمانے ءَ پلانٹیشن بوگا ہے۔ اور مئے انو پلانٹ فار پاکستان ڈے ءِ ٹارگٹ 8000 ہیں کہ 1 اگست ءَ شروع بیت تا 7 اگست تک روت ہیں۔ اور ما ادا اے ایئرپورٹ روڈ ہیں، ادا مرچی ما گیشتر پلانٹ شیریش، شیشم، چنال ای درچکاں جنگا ہاں۔ اور مرچی ڈی سی صاحب آرا تقریباً تمام ہرچی کہ لائن ڈپارٹمنٹ ہستاں، آہاں بھی ٹاسک داتا تاکہ ڈسٹرکٹ کیچ ءِ توکا یک بلاہیں پیمانے ءَ پلانٹیشن بکناں۔ اور تقریباً ڈی صاحب ءِ انسٹرکشن ءَ چہ مرچی ڈسٹرکٹ کیچ ءَ تمام لائن ڈپارٹمنٹس آناں، ایجوکیشن، فشریز، انڈسٹری اور ایدگہ تمام ہرچی کہ لائن ڈپارٹمنٹ ہستاں، آہاں 32,000 ءِ ٹارگٹ دیگ بوتا مختلف لائن ڈپارٹمنٹ آناں۔ گوشگ بوت کیچ ءَ اولی رندا مزنیں کچے ءَ درچک کشگ بوگا انت۔ درچک کشگ جوانیں گامگیجے۔ درچک کشگ ءَ چہ شہر ڈولدار بیت ءُ گرمی کمتر بیت۔ انچوش درچک کشگ ءِ پیما درچکانی زندگ دارگ ءِ ہم جہد کنگ الم بہ بیت۔ عکس کش امجد مرادی وریا، سرفراز شاہ، تربت۔